الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة، إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا تزوج العبد فقد استكمل نصف الدين، فليتق الله في النصف الباقي. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا شمارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، مروچی منی موضوع نکاح ءِ بارہ ءَ اور انشاءاللہ دیمے جمعہ پدا طلاق ءِ بارہ ءَ۔ تو بہرحال کہ نکاح شریعت ءِ توکا یک بلائیں سنتے کہ اللہ تبارک و تعالی وت قرآن ءِ توکا فرمائیت کہ چشیں نبی نہ بوتا کہ ما آنا بغیر نکاح کتا، نبی ءَ نکاح کتا۔ اللہ پاک فرمائنیت، ولقد ارسلنا رسلا من قبلك وجعلنا لهم ازواجا وذرية، کہ تحقیق کہ من راہ داتا او منی نبی ترا چہ ساری بھی رسول، آہانا بھی داتا لوگی و چک۔ تو مئے گو شمئے پیغمبرا بھی مطلب اشیں کہ تعدد ءِ گوما ازواج کتا، متعدد، چارا چہ گیش اللہ وتی نبی ءَ را اجازت داتگ ات۔ چیا کہ نبیانی واسطہ رب العالمین ءَ پابندی نہ جت ات۔ حضرت سلیمان ءِ بارہ کیت کہ 700 نکاح بوتگ۔ تو بہرحال کہ امت ءِ واسطہ صرف چار اجازت انت۔ مئے گو شمئے پیغمبر ءَ 11 نکاح کت۔ تو گوشگ ءِ مقصد اشی کہ نکاح یک سنتے، اور اگر نکاح ءِ ضرورت شدید بہ بی، یعنی کہ انسان گناہ ءِ توکا مبتلا ءِ خطرہ بہ بی، گڑا واجب انت۔ اگر یک مردمی مطلب اشی کہ چاری منی واسطہ وتی ہما بیماری سیماری قدرت نداری، آ نکاح ءِ جند مکن، آئی واسطہ نکاح کنگ ہی جائز نہ انت۔ تو مقصد اشی کہ نکاح انسان ءِ ہما تعفف ءِ واسطہ انت اور یک بلائیں عظیمیں سنتے کہ اللہ تبارک و تعالی وتی نبیاں کنائینتا کہ شما نکاح بکنیت اور امت ءِ توکا مئے گو شمئے پیغمبرا اے چیزے مطلب اشی کہ ترغیب داتا کہ نکاح عام بکنیت۔ اور نکاح ءِ توکا چی انت کہ مطلب اشی دو گواہ، دو گواہ مسلمانی آئی ءِ توکا، یعنی نکاح ءِ فرائضانی توکا شامل۔ دو گواہ بہ بنت، دوئیں گواہ مسلمان بہ بنت، یا کہ یک مردینی دو جنین بہ بنت مسلمان۔ اگر نکاح ءِ توکا مثلاً یک مسلمانی گوں یک کافری تو نکاح نہ بیت۔ یک مسلمانی مردینی، یک جنینی، یک جنین آدم مسلمانی، بلے یک دگہ جنینی کافری بھی نکاح نہ بیت۔ دوئیں جنین، چونکہ یک مردینی مطلب اشی کہ قدا بنت تو دوئیں لازم مسلمان بہ بنت۔ تو یعنی تی گواہ ءِ توکا مسلمان گواہ مہ بی، نکاح ءِ جند نہ بیت۔ اور نکاح ءِ توکا حق مہر واجب انت۔ نکاح یعنی بالکل آسانی عملی۔ بس آئی توکا ہمے چیز انت بس۔ ایجاب و قبول، گواہ، اور مطلب اشی کہ وت وت ءَ رضامندی، تو یکدم آسانی چیزی نکاح۔ نکاح را مروچی زمانگا ما و شما مئے معاشرہ و کلچرا باز مشکل بنائینتا، مہنگا بنائینتا، مصیبت بنائینتا۔ ہمینچو اشرا مشکل بنائینتا کہ نکاح کنگ و کوہ سر لکپگ یک حساب ہوئی۔ تو یعنی یک مردمی اگر نکاح کن تو آرا چچو لوازمات سرا دینت۔ اور حالانکہ اشی نقص درسانی واسطہ انت۔ سمجھتے نا؟ اگر من تو مثلاً وتی جنکارا مہنگا کنن دیاں تو وتی بچے واسطہ پدا وقتی روے آ بھی ترا مہنگا کندا۔ اگر من تو سستا کن، آ بھی سستا کن۔ صحابانی دورا بالکل نکاح سستا بوتا۔ انچو سستا بوتا کہ مطلب اشی کہ حد نہ بوتا سستا بوگے۔ لیکن انچو دنیا ءِ توکا مردم مبتلا بوان انت، ہمینچو اے چیز مہنگا بوان انت، نکاح گران ءَ چی گران کپان انت، مشکل ءَ چی مشکل کپان انت۔ تو بہرحال شریعت ءِ توکا اشیں کہ شادی سادی، یعنی شادی سادگی گوما بہ بیت، شادی سادی۔ اللہ رسول فرمائے، سورا ہمینچو سادگی گوما کنے، نکاح کنے، ہمینچو شما واسطہ خیر انت۔ تو قرآن ءِ چند آیات انچی من ایشی ابتدا کیں تاکہ ما شما بزانن کہ نکاح معاشرے توکا چچو اہم انت، چچو ضروری انت۔ یقین بکاں یک مسلمان واسطہ، متقی پرہیزگاری واسطہ نکاح چہ شتر دگہ چی بوت نہ کنت۔ آئی واسطہ نکاح چہ شتر دگہ ہچ پاک دامنی، دگہ ہچ پاکیزگی، دگہ ہچ وتارا مطلب اشی کہ اللہ نگاہ شر دارگ دگہ ہچ طریقہ ہی نیست۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، ومن آیاته ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا الیها وجعل بینکم مودة ورحمة ان فی ذلك لآیات لقوم یتفکرون۔ اللہ پاک فرمانی، منی آیتانی توکا، منی نشانیانی توکا یک بلائیں نشانی، اشرا یک منی عظیمی نشانیانی توکا یک نشانی بلیکت، بسمجھت، بفہمت کہ من بنائینتا شمئے جندانی توکا شمئے جوڑیانا، من شمئے واسطہ شمئے جوڑی بنائینتا، شمئے جندے لوگیانا، شمئے جوڑانا، جنین واسطہ مردین، مردین واسطہ جنین، لتسکنوا الیها، تاکہ شما سکون حاصل بکنے یکی دومیا چی۔ وجعل بینکم مودة ورحمة، شمئے توکا، شمئے درمیان من اللہ وت مودہ، محبت و رحمت پیدا کتا۔ مودت و رحمت من پیدا کتا۔ معلوم بو کہ نکاح چی بعد قدرتی طور پر اللہ نیمگا چی دلانی توکا دوئینانی یک مودہ پیداک بی، یا رحمتی پیداک بی، یک الفتی پیداک بی، یک محبتی پیداک بی۔ ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ بے شک اے گپے توکا ہما قوم واسطہ نشانیاں کہ آ فکر بکننت، آ غور و فکر بکننت، اے چیزانی توکا آنی واسطہ نشانی انت، سکیں بلائیں نشانی۔ یعنی دو بلائیں عداوت شدہ خاندان، جنگ و جدل شدہ خاندان، نکاح ذریعہ چی شیر و شکر بوتگ ات۔ دلانی توکا الفت اتکا، دلانی توکا محبت اتکا، یک نسبی تی قرابتی بی، یک سببی قرابتی بی۔ نسبی ہمیشی کہ تی جندے ذات و ذریات توکا یکی تی سیاد ہیں، یکی تی وارث ہیں، یکی تی مطلب ناکو، ناکو زتکیں، برات ہیں، برات زتکیں، گوار زتکیں، اشرا گوشا نسبی۔ نسبی رشتہ، نسبی قرابت، دیگر رشتہ سببی قرابت۔ تو ہچ نیا، تو نزانتا، ابر کجے گی تو کجے گی، لیکن نکاح چون کت؟ سانگ بندی کت۔ سانگ بندی وجہ یکی تی وسر بو، یکی تی دوسکیج بو، یکی تی ناکو بو، یکی تی ترو بو، بچار سجیں رشتہ قائم بوتگ۔ پورا یعنی کہ خاندان، فیملی اتحاد توکا ات، اتفاق توکا ات۔ تو اللہ پاک فرمانی، ما ہمیں نکاحانی ذریعہ شمئے توکا اے چیز پیدا کتا، شمئے توکا اے طاقت و قوت پیدا کتا۔ پدا ہمیں نکاح ذریعہ چہ اولاد بی، اولاد انسان واسطہ قوتی، خاندانی، آئی نامی، آئی پشکپگی، آئی نشانی، آئی ٹک و ٹگار انت۔ آئندہ آئی را مطلب اشیں کہ نام و نشانی پش کپیت۔ تو ہمیں نکاح وجہ چی؟ تو اسلامی معاشرہ توکا نکاح انچو آسان بہ بی کہ زنا انتہائی مشکل بہ بی، گڑا آ معاشرہ کامیاب بی۔ اگر نہ، نکاح سر آسمان سر انت اور اللہ مکان زنا پہ 500 و 1000 و 5000 بی، گڑا مخلوق ظاہر ہمیں نیمگا متوجہ بی۔ مخلوق ظاہر ہے کہ ہمے نیمگا آئی ذہن و توجہ روت۔ تو شریعت ءَ یعنی انتہائی سختی ءَ گوں منع کتا کہ انسان بدی نیمگا، زنا نیمگا، خرابی نیمگا ہچ وڑا وتارا مبتلا مکن۔ رب کائنات ءَ نکاح بارہ قرآن توکا بازیں آیت موجود انت، تاکہ ایشی ترغیب، محبت دلانی توکا پیداک بہ۔ اور نکاح واسطہ کوئی عمر شریعت تیر نہ کتا۔ سمجھتے نا؟ حتیٰ کہ نابالغ اگر نکاح بکنا تو آنی نکاح بھی بشرطے کہ آ کہ بالغ بھی پدا فسخ ہی مکا، وتی نکاح ختم مکا، چیا کہ بالغ کی بھی ہر اختیار رسی۔ ہنچو بالغ بہ گوں بوشی من ایشی نگری، من ای پسند نہ انت، گڑا شریعت آرے اختیار کن دنت کہ ای نکاح فسخ کنگ بہ بی، لیکن نکاح بیت۔ یعنی شریعت توکا اسلام جو راہ ہے، ای توکا نابالغ بھی نکاح بیت۔ یہ نہیں کہ انو حکومت قانون بنائیں تا 18 سال چہ کم نکاح بالکل نبی، قانون بنائیں تا اس چٹ اسلام خلاف ہے۔ 18 سال چی، 15 سال مردم بالغ ہے۔ بلوغت چی بعد نکاح چی دارگ اسلام قانون خلاف انت۔ اگر اسلامی جمہوریہ توکا اگر ای وڑی قانون پاس بی تو افسوس گپ انت۔ ہما علماء کرام کہ آ ایشی دیما رکاوٹ بنتگ، آنی چچو مخالفت، چچو آنی خلاف گپ کہ بچار ملک قانون نہ مننا، ملک قانون رندا ہیں، اللہ قانون پیسرا انت، اللہ قانون ساریا انت۔ ملک ہمیں قانون سرا، ہمیں مطلب اشی کہ لائے سرا بنتا کہ اول قرآن و حدیث قانون۔ یہ ملک قرآن و حدیث ماتحت بیت، نہ کہ وت منندو، وت قانون سازی بکن۔ ہاں، اگر 18 سال بلوغت عمر، سمجھداری عمر، اگر ہمیں ترغیب دیگ بی کہ بھئی ذمہ دار بہ بے، سور بکن، اس تو مشکل نہیں، لیکن اس مطلب یہ نہیں کہ 18 سال ساری نکاح جند نہ بیت، سور نہ بیت، اسلام حکمانی خلاف ورزی مردم بکن تو یہ سکیں غلطی چیزی، تو اشی چی اللہ ناراض بیت۔ قرآن توکا جا بجا موجود ہے کسی کہ من اللہ حکمانی خلاف کا، فاسقی، دگہ جاگے ہستے کہ آ ظالمی، دگہ جاگے یہاں تک ہستے کہ آ کافر تک بیت۔ اللہ حکم خلاف انسان کت نہ کنت۔ اللہ حکم خلاف مردم قانون سازی کت نہ کنت۔ اللہ حکم سبرا مردم وتی گپ ایر کت نہ کنت۔ اللہ گپا چی مستریں گپ کسی بوت نہ کنت۔ تو بہرحال رب کائنات فرمائنیت، واللہ جعل لکم من انفسکم ازواجا وجعل لکم من ازواجکم بنین وحفدا ورزقکم من الطیبات۔ اللہ پاک فرمائنی کہ اللہ ما ذاتے کہ بنائینتگی شمے واسطہ، شمے جندانی توکا جے، شمے جوڑیانی توکا جے، شمے واسطہ لوگی، شمے جندانی تا وت موتا شمے جوڑی بنائینتگ۔ وت مہ وت یعنی شمے جنسے توکا چہ شمے واسطہ جوڑی پیدا کتگ انت۔ اور پدا ہمیشانی ذریعہ چی شمارا بچ و داں و حفدا نماسگ شمارا داں۔ ہمی چک، ہمیشی چی شمارا بچ بی، پدا نماسگ بی۔ یعنی شمارا چک و نماسگ اللہ پاک فرمانی ما ہمی نکاح ذریعہ چی دئی۔ اور اللہ پاک فرمانی من شمارا پاک و صاف رزق دئی۔ تو اللہ پاک ءَ نکاح ءَ را، چک ءَ را رزق بھی قرار دا اور اشرا وتی بلائیں یک قدرت نشانی قرار دات۔ اور یقیناً کی بلائیں قدرت نشانی، یقیناً چیا کہ اللہ پاک ءَ مردین ءَ را دگہ پیم بنائینتا، جنین آدم ءَ را دگہ پیم بنائینتا۔ یکے دومی واسطہ را لازم ملزوم کتا۔ تو اشی جذبات، اشی خواہشات دگر، آئی جذبات، خواہشات دگر، تو اللہ پاک آئی دوئینانی توکا سسٹم بنائینتا۔ تو اندازہ بجائیں ہمیں سسٹم ذریعہ چی اللہ پاک پدا اولاد پیدا کنگا انت۔ تو قرآن توکا کئیوں جاگہ اولاد بارہ بھی آیت موجود انت کہ من چون اللہ پاک فرمانی چہ پیما اولاد شمے واسطہ تیار کی، تہاریانی توکا شما واسطہ اولاد جوڑ کنگا ہوں۔ سے تہاریانی توکا اللہ پاک فرمانی کہ آئی ءَ را مطلب اشیں کہ ما یعنی کہ یا خون لوتڑا، پدا آئی سرا گوشت و ہڈ و پدا آئی سرا پوریں آئی اسکین بنی تو مکمل طور پر آ یک زندگ و سلامتیں اور یک سمجھدار و عقل مندیں یک برابریں اولادی بھی پیداک بیت۔ یہ اللہ وتی نظام انت۔ تو اللہ قدرت ایشی توکا شامل انت۔ اللہ قدرت دیما یعنی کہ اگر کسی رکاوٹ بھی بی یا کجام بھی وڑ تو ای شدید اللہ کرا گناہگار بیت۔ تو بہرحال ہمیں وجہ انت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، تزوجوا فإني مكاثر بكم الأمم ولا تكونوا كرهبانية النصارى۔ نصارانی وڑ مکنت کہ آنگو ما سور نہ کناں، نکاح نہ کناں، شتاں جنگلا کپتنت، نکاح جندار وتی سرا حرام کت۔ اللہ رسول فرمائے، شما منی امتی نکاح کنت اور کثرت گوما، یعنی اولاد پیداک بکنت، چیا کہ قیامت تا ما فخر کئیں زیادہ وتی امت واسطہ۔ حتیٰ کہ واجہ فرمائیں، تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم۔ نکاح بکنت ہما جنین آدمانی گوما کہ آ محبت دیوک اور زیادہ چک آروک بباں، چیا کہ ما وتی امت سرا فخر کئیں۔ تو ایشی مراد ہمیشی، ہما جو آئی مات بلک یا کہ خاندان توکا زیادہ چک محبت، چک آرنت، چک آرگ آنی کرا عیب نہ انت، چک آرگ سرا آنی کرا مشکل و پابندی نہ انت۔ واجہ فرمائے، انچیں جاگہ نکاح بکنت۔ مرچی دورا بچار چی، سب سے اچھی بات دو بچوں کا ساتھ، چھوٹا خاندان، زندگی آسان۔ دو چکا چی بعد چکے جندا بند کننت، بعد سسٹم جندا کٹ کنت۔ نو ترا اللہ عقلی بداں، دنیا ای باندروشتے می دوئیں چک، اللہ مکان، اللہ مکان، ممیراں، مصیبتی چیزی چون کنے پدا؟ سسٹم کتا بند، جیسے کہ وت عالم الغیب تو بنعوذ باللہ۔ زان کہ منی چک زندگی بھر زندگ انت، منا چی بعد زندگ انت، یا کہ مزنی عمری ہمدا گوازین انت، ہو سکتا ہے می چکان آئندہ چک نبو، تی نسل چمدا منقطع بوت۔ تو یعنی چکے وقفہ کنگا شریعت ترا منع نہ کن کہ چک سر و نیم سرا وقفہ واسطہ، لیکن شریعت ترا یہ چیزا نیلی کہ تو بوشے بس دو چک بوتا خلاص۔ اللہ پاک فرمانی، ولا تقتلوا اولادکم خشیت املاق، وتی چکا روزی واسطہ مکشت۔ ای نہ کہ پہ نانے واسطہ کہ ماشاءاللہ روزی دات نہ کنا۔ سمجھتے نا؟ آ دورا کہ اللہ رسول گپ جتا چچو غربت بوتا۔ آ ٹیما غربت انتہا بوتا، لیکن آ نکاح سرا مطلب شے کسا نہ اشتا کہ دو چک بس ہے۔ نو کہ ورگ و چرگ دور، دنیا ترقی کتا، ورگ کمی نی، بینک بیلنس برابر، درو برابر، گوشی نا دو چک بس ہے۔ تو یعنی ای شریعت گما ٹکراؤ کنگے، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث گما ٹکراؤ کنگے۔ تو بہرحال نباید کہ مردم چو بکنت۔ یعنی اللہ پاک اولاد دا، تو انسان اولاد توکا چی واسطہ یعنی کہ پابندی کنت؟ چی واسطہ؟ یعنی اصل نکاح مقصد یہ اولاد انت۔ نکاح اصل ثمرہ یہ اولاد انت۔ اولاد واسطہ پابندی۔ تو بہرحال نکاح ایمانداری مردم واسطہ، متقی مردم واسطہ، پرہیزگاری مردم واسطہ انتہائی یک ضروری چیزے۔ اذا تزوج العبد فقد استكمل نصف الدين فليتق الله في النصف الباقي۔ وقتی کہ انسان نکاح کنت، آئی نیم دین پورا بیت، باقی نیم دینا اللہ چی بترسیت، باقی نیم دینا وتی اللہ چی یعنی کہ خوف بزوری۔ تو اللہ رسول فرمائے، نکاح تی نیم دینا پورا کنت، یعنی تی نیم مشکلہ حل بیت۔ تئی نیم یعنی کہ تقوی ترا حاصل بیت، چیا کہ نو ترا ضرورت نبی کہ دگہ نیمگا تئی فکر و خیال بروت، نو ترا ضرورت ہی نبی، نو ترا حاجت ہی نبی۔ تو انسان واسطہ یک سعادتی بنائیں کہ آرا یعنی نیکی نکاح چیزی بی بی تو آئی واسطہ سعادت انت۔ اللہ رسول فرمائے، ما استفاد المؤمن بعد تقوى الله خيرا له من زوجة صالحة، إن أمرها أطاعت، وإن نظر إليها أسرت، وإن أقسم عليها أبرت، وإن غاب عنها نصحته من نفسها وماله۔ واجہ فرمائیں، مومنی مردمارا تقوی چی بعد بہترین چیز ہمیشیں کہ آرا نیک و صالحیں لوگی بی بیت، نیک و صالحیں جنینی۔ وقتی کہ آرا حکمی داں گپا بزوریت، آئی نیمگا چاریت یا وشکند و بچکندے گمارا بچاری، وشکندے گوما، بچکندے گوما، مسکراٹے گوما، تاکہ آ خوش بی بی چرا چارگا چی، یعنی مسکراہٹ والا جنین آدمی۔ یعنی انچوشی کہ آ مسکرائنی گوں تو اللہ رسول فرمائیں، ای وڑیں جنین اگر ترا برسیت کہ آئی گندگا چی تو گل ببے، وإن أقسم عليها أبرت، اگر تو قسمی بورے آئی دیما قسما یعنی کہ پورا بکن، تی ہما گپا یعنی نہ مکن، تی گپا مپروشی، تی ہما گپے سرا بی بیت۔ وإن غاب عنها، اگر تو اودا نئے، نصحته في نفسها وماله، وتی نفس، وتی جند، وتی مالے، یعنی تئی مال و وتی نفس حفاظت بکنت، وتی غیرت، عفت حفاظت کنوک بی بی، تی مال حفاظت کنوک بی بی۔ چہ مرد آروک انت، جن داروک انت، مرد کاری جن داریت۔ تو اگر یک جنین آدمی تئی مال و عزت حفاظت کنوکیں تو اللہ رسول فرمائی بہترین جنین آدم، زبردستی جنین آدم، بزاں تئی زندگی خوشحالی توکا انت۔ پمیشا تو اللہ رسول یعنی کہ ترغیب انت۔ واللہ ہمینچو حدیث نکاح بار ہستے کہ ناممکن ہے کہ تو آرا مطلب اشے کہ یک یعنی کہ یک ماہ یہ جمعہ تا ختم کت بکنے، ہمینچو حدیث است، ہمینچو ترغیب است۔ نکاح چی مطلب اشی کہ مرچی چیا ما شما وتی چکانا دور داشتا یا دیر کنا، چیا بلائیں مال، بلائیں ڈیمانڈ، ای چیزا دنیا را پریشانی توکا آورتا۔ یقین بکن سہر کجا سریں، انگا گوشی مارا اینچو سہر بی دیت۔ کجا تک ای ریٹ سریں۔ آ دگہ دوری بیتا کہ سہری، یک سہری پہ 800 و 1000 رستا، انسان اری چو نتورتا، نو کجا سریں؟ لکا چی برز انت۔ نو انگا ہما واب سرا مخلوق، انگا ہما واب توکا انت۔ اور بادشاہ ما مطلب شی لکھتا، ما قرض کتا، قرض کتا گڑا چی، گڑا ترا بچتے تو، قرض کتا گڑا چی، تیسرا دیگی نہیں۔ قرض مطلب شی تو وفات بوتے، اول تی مالا چی ہمیں قرض ادا بنت۔ ہمیں قرض تی مالا چی ادا بنت۔ اللہ پاک فرمانی کسی میری اول آئی وام ادا با، رندا پدا آئی چکار میراث رسید۔ اول وام و وصیت اگہ تو کتا، رندا پدا چکانا میراث رسی۔ ایشی مطلب ایشی کہ مرگا چی بعد بھی تئی سرا انت، مرگا چی بعد بھی تو وامدار ہے۔ اگر جنینا معاف نہ کو، قیامت نیکی اعمال انتی با، قیامت تی سجیں عمل ہم بات۔ اور وتارا عام طور پر مردمانی سدی نیست کہ ما وامدار ہوں، وتی جنین انچو سہر و مالا لہذا منا دیگی انت۔ نہ، کس را۔ بس فکر ہمیشیں اگر طلاق بو، فکر ہمیشیں کہ اگر مسئلہ گڑبڑ بو، گڑا منا دیگی انت، ای وڑ نہ انت۔ ای منی تی بول انت۔ اگر من تو ای فکر توکایاں، چاہے مرد و جن پہ خوشحال بباں، شیر و شکر بباں بھی، مہر دیگی انت، تارا حق مہر۔ سمجھنا، ہر حال توکا ای سرا واجب انت۔ تو بہرحال جب تک جنین معاف نہ کاں، تی سرا انت۔ تو پمی واسطہ ای چیزانی خیالداری لوٹی کہ بچار بارے من نکاح ٹیما چچو مال دات کئی۔ ای نہیں کہ وتا چی زیادہ ہی مال مننے وتار پساری نہیں۔ معاشرہ توکا ہمیں وڑا ای معاشرہ صحیح بھی کہ وقتی کہ مردم ای چیزیں خیالداری بکنن، میں کرن نا اگر بوشے 100,000 مسکال سورتی بستگ چی پرواہ نہیں، منا وانو نگرنتی۔ من آنو دیگی نہیں، وام۔ پر ای دلا وام جیسے کہ بس خلاص۔ اکہ وام ہیں گڑا بس آ دیگی نہیں، چون نہیں۔ یقین بکن ای وام تی سرا واجب الادا انت۔ ترا لازم دیگی انت۔ یا پہ زند یا پہ مرگ۔ ای دیگی انت۔ لہذا ای چیزانی بھی خیالداری میں گوشمے وتی فائدہ انت۔ مرچی تئی مطلب اگر مطلب اشیں کہ معاملہ باندائی معاملہ بھی، مرچی تو وتی جنک کا سور دیگا ہے، اینچو ڈیمانڈ کرے، باندا تی بچک کے ہم باری بھی۔ تو انسان بایدیں بسمجھیت، ہر چیز پدا مردمان ہما وڑا پدا کپیت۔ آسانی کریں، آسانی سرا کپیت، مشکل کریں، مشکل سرا کپیت۔ تو بہرحال اللہ رسول فرمائیں، ثلاثة حق علی اللہ عونہم، سے چیز انچینا کہ اللہ گوشی اگر تو پہ منی رضا خاطر کنے، پہ تقوی خاطر کنے، تو من تئی مددگار بی، من ترا ای توکا مدد دئی۔ المکاتب الذی یرید الادا، یکی ہما مکاتب کہ لوٹی کہ ما وتی زراں ادا کی وتارا آزاد کئی۔ مکاتب ہما غلام ءَ را گوشن کہ واجہ بگوشی تو بیا وتی قیمت ءَ منا بدے تو آزاد ئے۔ برو کار کن، دندا کن، منا وتی قیمت ءَ بدے تو آزاد ئے۔ ای مکاتب اللہ مددگار بیت، اللہ اشرا ساتھ دنت، یہاں تک کہ آزاد بہ بیت، چہ اللہ نلوٹی کس کسی غلام بہ بیت۔ اور دومی، والناکح الذی یرید العفاف، ہما نکاح کنوک کہ لوٹی کہ من پاک دامنی کئی، من نکاح کی تاکہ من پاک دامن بہ بی، اللہ آرا ساتھ دائی نکاح واسطہ، اللہ آرا نکاح توکا ساتھ دا۔ اور سیمی، والمجاہد فی سبیل اللہ، ہما مجاہد کہ لوٹی من اللہ راہ جہاد کئی، لیکن نیستی۔ ہتھیار نی، شت نہ کاں، گھوڑائی نی، سواری نی، خاص اللہ راہ جہاد واسطہ روگ لوٹی، اللہ ای مددگار بیت۔ ای سینانی اللہ مددگار انت، بشرطے کہ خلوص آئی صحیح بہ بی، بشرطے کہ نیت صحیح بہ بی۔ تو بہرحال حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بارہ کہتے ہیں کہ آئی نوجوانی ار کہ دیستا، مردمی ار دیستا، آئی جنین وفات بوتا، کسی ار دیستا کہ بے لوگی انت تو آرا صلاح جتا، نکاح کنگ لوٹے من ترا نکاح دے۔ باقاعدہ حضرت عثمان یک شوقی بوتا رضی اللہ تعالی عنہ۔ تو حضرت علقمہ فرمانی کہ منائے وادی توکا، منائے توکا وقتی کہ ما حجا شتگتی، حضرت عثمان، حضرت ابو عبدالرحمن یعنی عبداللہ بن مسعود آرا دیست۔ تو اے ٹیم آرا لوگی نیست ات، چکانی ماتی وفات بوتگ ات۔ تو جندی بھی چو غریب حالت مردمی حضرت عبداللہ بن مسعود۔ تو حضرت عثمان گو کمو انگو بو، من گوں تو الوتی گپی است۔ تو حضرت عبداللہ بن مسعود وقتی کہ شت، تو حضرت عثمان گوشت کہ ما لوٹی ترا نکاح دئی، و منی خواہشیں کہ جنین چکی تو بگرے۔ تو بگو تو کجا نکاح کنگ لوٹے؟ من تئی نکاح خرچہ درسیں چیزاں تیار ہوں، باقی تئی خواہش ہے کہ جنوزامی گرے۔ تو حضرت عبداللہ بن مسعود چو اشارہ کو علقمہ گوشی منی نیمگا کہ من یعنی نکاح کنگ نہ لوٹی، بلے من سفارش کئیں تو علقمہ را نکاح بدے۔ من بس نوں نکاح کنگ نہ لوٹی، بس من نوں لوٹی وتی زندگی ءَ، یعنی وتی رب ءِ نیمگا من نکاح کتا، نوں بس منا من دگہ مطلب شی لوگی منی وفات تا، بلے من نکاح کنگ نہ لوٹی۔ تو حضرت علقمہ ءِ نیمگا گوشی اشارے کو، حضرت علقمہ فرمانی منی نیمگا اشارہ کو، حضرت عبداللہ بن مسعود پدا منا تواری کت۔ بخاری و مسلم دوئیں توکا یہ حدیث مشہوریں موجود ہیں کہ وقتی کہ اتک حضرت عکرمہ تو حضرت عبداللہ بن مسعود گڑا یہ حدیث ہر سنائیت۔ سمجھتے نا؟ یعنی فرماتے علقمہ تو سور کنگ لوٹے، یعنی من تئی سفارش کنگا ہوں، تو لوٹے نکاح کنے۔ تو بہرحال ہمیں حدیث کہ یا معشر الشباب، اللہ رسول فرمائے، او نوجوانا، یا معشر الشباب، او نوجوانا، من استطاع منکم الباءة فلیتزوج، شمے توکا ہر کس کہ آرا مطلب شے کہ قدرت استیں، با استیں، قوت استیں، آئی توکا بایدیں کہ نکاح بکنت۔ جوانی ہر کسی توکا استیں نکاح بکنت۔ فإنه أغض للبصر، ای چمانی حفاظت کنوکیں، وأحصن للفرج، ای عزت حفاظت کنوکیں، شرم و ننگ حفاظت کنوکیں۔ ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء، اگر کسی را گنجائش نی نکاح، گڑا روچگ بداری کہ روچگ آئی واسطہ یک پاک دامنی۔ سمجھتے نا؟ تو ای حدیث تو حضرت عکرمہ بھی پدا یعنی کہ ہمیں سفارش اشکو بلے نکاح واسطہ تیار نہ بو، چار وتا راستہ۔ تو بہرحال کہ حضرت عثمانی ای شوقیں شانداریں عادت کہ چونیں بہترین عادت تھی، سمجھتے نا؟ مرچی دورت میں کہ گرا برو من نکاح واسطہ مدد بدے تر نہ دنت۔ چاہے بلے سیری مردمی، الا صدا یک و لکاں ہزار۔ الا صدانی توکا لکانی توکا یکی اگر بکن گڑا بے نہیں۔ من ترا لکین دئی۔ یک نوجوانی پوریں بازار دکان پر دکان بگولی۔ ادا لکھ پتی بھی است، کروڑ پتی بھی است، ارب پتی بھی است، مگو دروگ۔ رب کعبہ قسم تئی ہمیں ملک ہے توکا ارب پتی است۔ بلے بگو من نکاح کنگا ہوں، عزت و پاک دامنی زندگی گوازینگ لوٹی، منا مال نہیں، منی مدد تا بکن، ہمینچو کہ منی نکاح بھی بارے بچا تا چیچو دو۔ برو ٹرائی بکن۔ دستا ایرا بالا ببا، گڑا ترا اگر 500 ہزاری بدائی، 500 ہزاری چی کنے؟ یو باکس نبی۔ ای تئی سورہ دار نہ بند۔ ای تئی ہما مسالہ نہ بند، ہما چاولا را جو تو رنگ ماں کنے ہما تک نہ بند۔ ای نہ تحت بی، نہ بزم بی، ای نہ دگہ نپاس و سرجا بی، ای نہ دگہ دردی دوا بی۔ یہ ہچ کار درا نہیں۔ یقین بکن، حضرت عثمانی وڑی مردم، ای وڑی دل والا مردم، باریں کجا ترا دب بکپی۔ شریں ٹارچی بزور، شر چارجی بکن۔ ٹارچا بزور چالو کن، بچکر۔ آ باریں کجام کونا تری وڑی مردمی برسی۔ یا قسمت نصیب، حقیقت گوشگا ہوں۔ بگو بیا جوائیں، گاڑی لگتگ انت۔ ہم یک روچ یکی منا گوشی، منا منی واسطہ دعا بکن، من 15 گاڑی جوا لاٹری توکا زرتا، منی نام درات۔ ما ای چیزے و مخالفت تو منا گوشے۔ 15 گاڑی چچو زر بند کنگے جاگہ یس۔ بگو پلان جاگہ زمینی زورگیں، برو بچا دمانا ٹوکنوکان، دمانا ما وش تو بکن، ترا مچیں ترا اللہ بھی دیا۔ لیکن غریب باریا، مشکل زدہ باریا، بیماری بارا، تکلیف بارا، دست نہ بری واد نہ کنت۔ سمجھتے نا؟ اے وڑیں جاگہ کسگارا زمی ما۔ اے وڑیں جاگہ تو شرا نوکو لیڑ دے شی ما کلدار نہ کپی۔ ارزونی دان شی دستا چہ در نیان۔ خدائے قسم ہے، بخیلانی کوئی کمی نیست۔ اللہ رسول فرمائے، قرب قیامت بخیل مچو بیت۔ تئی ٹاؤنی تک کس غریب مسکینائی نہ کنت۔ یقین بکن قرب قیامت اتکا، نو کجیں دیگ؟ دیگ پورا توشہ زانا مرت۔ لاش و کفن و دفن بوت۔ نو کجیں؟ آ دور شتاں کہ مخلوق چیرکانی نزانت ما چون کسی را بدیاں، چون کسی مدد بکناں، چون کسی را ما سور بدیاں، کہ چی مشکل میں حل بکناں۔ نو نہ۔ نونی دور، اگر گاڑی از دگہ بگر، زمین از دگہ بگر، شریں چیز منوچی خرابیں۔ لیکن اللہ پاک فرمانی، تئی مال توکا من محروم حق مان کتا، سائل حق مان کتا۔ وفی اموالکم، اللہ پاک گوشی، شمے مال توکا ما حق موجود کتا۔ وفی اموالکم حق معلوم للسائل والمحروم۔ برو قرآن پچ کر۔ لکے توکا 2500 تئی واسطہ حرام انت، تئی واسطہ سور گوشت انت، تئی واسطہ چٹ حرام انت۔ ہر لکے توکا 2500 تئی نیت۔ اگر تو لکے توکا 2500 ورے، اللہ کرا تو حرام خور حساب ہے۔ چیا تئی نیت؟ اللہ گوشی منی انت۔ اللہ گوشی لکے توکا 2500 تئی واسطہ حرام ہے، غریب واسطہ حلال ہے۔ نو کج انت؟ یقین بکن، نو ای دور تو پورا گوشے ذرا مرگا بال پر کت و بالی کت۔ تو عزیزان گرامی، اللہ رسول فرمائیں، تو ہمیں حدیث حضرت عبداللہ بن مسعود سنائیں کہ یعنی کسی را گنجائش سور بکن، سور کت نکن، گڑا روچک بی بی۔ اینا کہ مرچی زمانہ، یعنی اشارتاً گپا گوشی، وتی دستے گوں وتر برباد کنگا، وتی دستے گوں وتی جوانی طاقت تباہ کنگا۔ کجا تر اسلام اجازت دنت؟ کجا ترا لکھتا داتا کہ برو ای چیزا بکن؟ سوال پیدا نہ بیت۔ ای بھی گناہ انت۔ قیامت ای دستانا چک مان بی، محشر میدان انسان شرمندہ کنگ بیت۔ تو چی عزتی بی the واسطہ؟ یقین بکن منی جندرا من حیران بوتوں ای گپا۔ گوشی من نکاح کتا، انگا بس منی عادت نہ رو، من ہمی چیزے تو مبتلا چوشیں بھی بدبختی مردم است۔ نکاح کتا، لیکن عادت ہمی چیزے توکا ہے۔ اے چی شومی عادت تھی، اے چی بدی عادت تھی نوجوان توکا اتکا۔ مردم یقین بکن عجیب حیران بیت۔ تو خدائے دوستیا پشت مرگ بکنے، اے انگریزانی پلمان چیزاں وت تباہ برباد من ترا تباہ کن۔ اللہ رسول فرمائے، یک دوری کہ اگر یہود و نصارا ما گوجے اونڈا پترتا تو پترے گو۔ نو ہمیں دور اتکا۔ ہرچی بچار دنیا ما چیز چلی۔ یکی اگر یک گانا جتا تو بچار ہر یکی پاد کے ما گانا سر ناچا۔ یکی اگر یک ویڈیو کتا بچار ہر کام نقلا کنگا۔ یکی اگر یک شاٹی بنائیں تا بچار ہر کام شاٹا۔ دنیا بس ہمیشہ گوجے اونڈا توکا پترگا انت۔ چو نزاں ای منی ملکی رسمی نہیں، منی قوم واسطہ ای چیز شر نہیں، میں توکا ای چیز عیب ہے، میں توکا ای چیز نہ چلی نا۔ بس زر کمائنگی، نو ویڈیو چارتا، ارے ای ویڈیو تئی واسطہ نہیں، ہما بے غیرتی معاشرے یہ توکا ای چلت کر۔ انچیں بے ایمانی معاشرے کہ اودا غیرت نیست، ہمودا ای ویڈیو امان کرا، مطلب شی پروانی، لیکن تئی معاشرہ غیرتی معاشرہ، تئی معاشرہ توکا ای چیز عیب انت۔ لیکن چی؟ آخر، آخر، آستہ، آستہ سجیں مطلب شی کہ عیب روان ہم برزا۔ نو عیب بھی شر لگگا ہے۔ یک زمانے شمارا باور کا، ای فلم کشگ یعنی کہ تھرڈ کلاس مردمانی کار بوتا۔ مردمان غلط سمجھتے ایشانا کہ شب فلم کشتا۔ یہ امیتابھ بچن وغیرہ چی ساری یقین بکن مخلوق شرم مت کا چی۔ آ دورے نوک نوک فلم بنے تا بچار سجی جنین پردے توکا انت۔ پورا احترام تو زانے یک معاشرہ ہمیں شوم و شانزانی فلم کشا بچار مرچی۔ ای ہیرو بنتگ انت، بلائیں عزت، فائیو سٹار ہوٹل، دنیا ءِ زر، دنیا ءِ انعام، دنیا ءِ چیز، نوں ای واجہ بنتگ انت۔ دنیا اشانی دیما جھکگا انت۔ وقت اشانا تھرڈ کلاس سمجھگ بوتا۔ وقت اشانی ہچ ویلیو نہ بوتا۔ اے کارا را ناچارا معاشرہ قبول ہی نہ کتا۔ نوں ہمائیں کہ ناچ بکنت، نوں ہمائی ویلیو کہ ای وڑ بکنت۔ سمجھتے نا؟ سرینگ بزانت، نوں ہمائی دور اتکا۔ تو منی عزیزاں، اللہ ور رحم بکنت۔ ای وڑ اگر معاشرے حال بہ بیت۔ تو بہرحال ما عرض کنگا اتوں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، الدنیا کلها متاع وخیر متاع الدنیا المرأة الصالحة۔ دنیا درو سامان انت، دنیا درو اسباب انت، درو چیز انت، بلے دنیا بہترین سامان نیکیں جنین انت۔ دنیا بہترین سامان، سمجھتے نا، نیکیں جنین انت کہ کسے ءَ را اللہ نیکیں جنین بدنت، آ بزاں دنیا بہترین چیزے۔ حتیٰ کہ واجہ فرمائیں، من افضل الشفاء ان تشفع بین الاثنین فی النکاح، بہترین شفاعت ہمائیں کہ تو دو مردم نکاح بارہ سفارش بکنے۔ شر بزورے، غریبی، آر بوشے بٹائیت وغیرہ، کجام وڑیا من نکاح بکن۔ واجہ پدا فرمائے، خیر النکاح ایسر، بہترین نکاح ہمائیں کہ آئی توکا آسانی بہ بیت، مشکلات مہ بیت، ڈیمانڈ مہ بیت۔ یک رندی ما یک نکاح دیوان وت نکاح دیگا تو، ایشی انچیں ڈیمانڈ کو، ہمشی ناکو وسک کا بچکے دیما کہ ما جنکا ٹکگا نہ دیاں، ما مطلب ایشی کہ گندوکا بھی نہ دیاں، ما اے چیز نہ دیاں، ترا ہمیدا نندگی اے یا پلا۔ آخری من دلے توکا دعا کو، یا اللہ سالونکا را غیرتی بدے، ما وا ہچ کچھ نہ کنی، صاحب داری ما وا مطلب نیوٹرل کہ نکاح دیگا اتکگی، سالونک اودا پادت گڑ ما وتی سرے جن۔ سمجھتے نا؟ من گوشی نگری نہیں، گوشی پاد آئیت۔ سمجھتے نا؟ واللہ کہ نکاح کینسل۔ اینچو ڈیمانڈ تو جنکا دیگا، پر اینچو شرط۔ ای نہ کہیں، آ نہ کہیں، چو نہ کہیں، پلان نہ کہیں، زن چی؟ ترا کہ وتی جنک چو دوست ہے تو نکاح مدے۔ نکاح بھی دے و دنیا جہان بلائیں شرط۔ چو مردے وڑا چو گوکی سک دوست، گڑا چکی بیمار علاج واسطہ لوٹتے چکا بری، یکیا گوکارا لوٹے زوری چکے سورا۔ بلے گندے من سہی بوتو تو منی گوک کشتا تی خیر نہیں۔ یہ گوک منا پہ چارگا دل نبی، ایشی نہ کشے۔ اے استا گندے من سہی بوتو تو منی زراں چی کلداری خرچ کتا، ای پپا من ہید کمائنتگا، گڑا تئی بھی خیر نہیں۔ گوشتے گڑا ڈاکٹر زر مفتا منا علاج کم چکا۔ گوشتے گڑا من وتی سورے مردمان وتی پادے رانے گوشتا بریندن یا گنے تی گوکا دئی۔ آخر گوشتے شر گڑا کشے بلے من سہی مبی۔ گوشتے منی باری تو سہی ببو بیا بوشت کشگا ٹیما کساب دیما چاہے بوشت۔ من ترا زر داتا، من ترا پیسہ دیگا انچو نخرا، برو تی گوکا۔ گوشتے نا بس منا کار نہیں، تو بزان تی کار۔ سمجھے نا، چارتے دیگہ راہ نہیں۔ تو گوشے مقصد ایشی کہ نخرا کنگ، دنیا ڈیمانڈ کنگ، یہ کجا اصول ہے؟ بس اللہ پاک فرمانی، یکے کہ وہ جنے گت، بس جنے سکنا نفقہ مردے سر آئی۔ نو مرد وتی لوگا ببارتا رہی، نہیں کہ نو ڈیمانڈ دیے کہ لازم من ٹکگا نہیں۔ یہ چون طریقے؟ تو منی گوشگ ءِ مقصد چی عزیزاں کہ ہمیشہ مطلب چی کہ شریعت اصولانی سر مردم بچلی۔ اللہ رسول فرمائے، اربع من سنن المرسلین، چار چیز درستیں پیغمبرانی سنت ہیں، چار چیز، الحیاء والتعطر والسواک والنکاح، یکی غیرت، یکی خوشبو جنگ، عطر جنگ، یکی مسواک کنگ اور چارمی نکاح کنگ۔ یہ نبیانی سنت ہیں۔ من احب فترتی فلیستن بسنتی، کسی اللہ رسول فرمائے، منی سنتانی سر عمل کن، فطرت سر منی عمل کن، سمجھتے نا؟ گڑا آ نکاح بک، منی سنتانی سرا عمل بکن۔ و ان من سنت النکاح، اور منی سنتانی توکا مزنی سنت نکاح انت۔ تو نکاح اللہ رسول یک مزنی سنت تے، سمجھتے نا؟ پمیشا اللہ رسول فرما، النکاح من سنتی۔ دیگہ جاگہ فرما، فمن رغب عن سنتی فلیس منی۔ نکاح منی سنتی، کسی منی سنتا چی روگردانی کا چما چی نہیں۔ من اخذ بسنتی فهو منی ومن رغب من سنتی فلیس منی۔ کسی کہ منی سنتا زوری چمنے، کسی منی سنتا چی روگردانی کا چما نہیں۔ سمجھتے نا؟ یہ چیزا مردم بسمجھت۔ من رزقه الله امرأة صالحة، اللہ رسول فرمائے کہ کسی را اللہ نیکی جنینی دات، فقد اعانه على شطر دينه فليتق الله في الشطر الباقي۔ گڑا بزاں اللہ آئی نیم یعنی کہ دینارا آئی واسطہ قبول کت، باقی نیم دینا اللہ چی بترسیت۔ یعنی معلوم بوت کہ نکاح نیم دین انت۔ سمجھتے نا؟ اللہ پاک ایشرا نیم دین قرار داتا۔ نکاح انچی بلائیں عظیمی چیزی منی عزیز۔ تو بہرحال ای چیزے توکا بایدیں کہ ترغیب بہ بیت۔ واجہ فرمائیں، اربع من السعادہ، چار چیز نیکبختی انت۔ المرأة الصالحہ، نیکی لوگی، والمسکن الواسع، تی کشادیں لوگ، الجار الصالح، تی نیکی ہمسائگ، والمرکب الہنی، تی پرسکون سواری۔ واجہ فرمائیں، چار چیز بدبختی انت۔ اربع من الشقاء، چار چیز بدبختی انت۔ الجار السوء، بدیں ہمسائگ، کہ ہر روچ جنگ و دعوا، کوکار، مڑگ انت، چپ تو چوپیں، ہر روچ تو منا زاہ دے من ترا، تو منا چیرا کن من ترا، تئی گوش زاہ و ہبراں اشکاں، گڑا بزاں کہ اے شمئے واسطہ بھی بدبختی انت دگہ ہمسایگانی کہ شمارا اے وڑیں ہمسایگی است۔ واجہ فرمائے الجار السوء، اور دومی والمرأة السوء، بدیں جنین، نوشیں جنین، والمرکب السوء، نوشیں سواری، راہ رو بندیں مہاریں ترا روچ۔ نیگو نہ ٹکیت، ٹک ٹک بکاں، بجن لٹ نہ سوریت۔ تو اے واجہ فرمائے بدبختی۔ والمسکن الضیق، ہما لوگ کہ تنگ انت، بالکل مطلب اشیں کہ کس نہ ما کجا بوپسی، ما چون بکناں، یک کمرہ اوکی، سمجھتے نا، ہچ وڑ نیست، نزانے چون زندگی بگوازینی، تنکیں لوگ، واجہ فرمائے اے بدبختی نشانی۔ تو انسان کوشش بکن وتی چاریں چیزانا بہترین کنگ ءِ کوشش بکن۔ تو بہرحال کہ اے گڑا پدا سعادت ءِ نشانی بنت۔ اور ہمے پیما حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، لم نر للمتحابین مثل النکاح، دو محبت کنوکانی درمیان نکاح چی شتر چی بوت نہ کنت۔ نو ایشی توکا بچار اے یک گہرائیں حدیثی۔ نو یک جاگے اگر مطلب ایشی کہ زان کہ مطلب منی بچا را پلان دوست بی یا صحیح بی منی جنک کارا، نو زان کہ میں کفو توکائیں، منی برابری توکائیں، مسلمانی دیگہ مسئلہ، نو ضد کنگ شر نہیں۔ وتی چکانی خوشی بھی ضروری ہے۔ دگہ مسئلہ نہیں، رکاوٹ نہیں، دگہ مطلب ذات و ذریات فرق نہیں، وت من وت چی وس نزورے۔ واجہ مقصد ہی ہمیش کہ اودا کہ ٹہگ بیت، یعنی اگر ناکن اڑنت، اودا مطلب اش کہ ایوڑیں جاگہ اللہ رسول فرمائے نکاح بدی، اگر شما نکو واجہ فرمائے گڑا زمین سر شما فساد پیدا کن۔ ظاہر فساد مرچی دورا کئیوں واقعہ بوتا، بچک جنک تتکاں، اے پونز برگ نہ چی انت۔ تتکاں شتاں، نو تو چی کنے؟ اگا تو دی چکا کشے، یار کشے، موت بو، قتل بو، اور اے قتل شریعت ترا اجازت ہی نہ دنت۔ شریعت ترا اجازت نہ دنت کہ تو یک کرے وڑا بکشے۔ چیا اے قتل کنگ تئی دستے چیزی نہیں۔ شریعت کے حکم ترا گون نہیں۔ تو گوشگ مقصد اشیں، اگر اے وڑیں معاملہ بی ٹہگا چی بیت؟ اللہ راضی بیت۔ نہ ضد بکا کہ من بالکل نہ دئی، نتیجہ پدا الٹا در کیت۔ صاحب زانی ری ایکشن بی، ہر ایکشن ری ایکشن ہی بی۔ رندا پشتائینگ، رندا مطلب چک جدا باں، رندا خاندان توکا چیچو بے عزتی بیت، رندا پدا کشت و کوش سر کپیت، چیچو مشکلات سرا کیت۔ تو اللہ رسول اگر اے گپے سرا عمل بہ بیت، ہاں، کفو توکا بہ بیت، واجہ کا کفو چی ڈن مہ بیت، یعنی کہ تو برزیں ذاتے یا کمتریں، سمجھتے نا، یا ای کمتریں آ برزیں، گڑا اشی توکا یعنی کہ بایدیں منع بہ بیت اور اشی توکا نا کفو توکا گپ بوگا۔ تو بہرحال ای چیزانی خیالداری بہ بیت۔ تو بہرحال دعا بکن اللہ پاک مار شمار جب تک زندہ کا اسلام سر زندگی عطا بکن، نکاح طلاق معاملات اللہ پاک مار شمار سمجھ نصیب بکن۔ دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کام فرمائنت۔ مئے ایڈمین عبداللطیف صاحب چک بھائی علی نواز مرچی چمانی آپریشن ہے، دعا بکن اللہ ای چمانا مکمل طور پر وش بکنت، اللہ ای چمانی آپریشن کامیاب بکنت، اللہ پاک آنا خوشحال بکنت۔ اور دعا کنے مئے مدارس اللہ پاک آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبدالجان اللہ کام فرمائے، جان زیب پنجگوری، او محمد ظریف صدیق خارانی اللہ درس آباد کام فرمائنات، حاجی یوسف، شیخ اسحاق، حاجی حبیب، احمد ابو اسامہ، عطا شاد اللہ درس آباد کام فرمائنات۔ چار ماشاءاللہ مسکتی ساتھی ہیں۔ یہ ہر پشنبے حاضری بی، ہر کسی کہ حاضری ہے کہ ہمانی ما اعلان کنا۔ باز حیران بی چونی نام اعلان کنا، نہ مئے کرا گروپ حاضری بی، ہر کا نمبر کہ ہمانی اعلان بی۔ اور دعا کن اللہ مئے مخیر حضرات معاونین آباد فرمائنا، کام فرمائنا، جملہ مشکلات پریشانی دور فرمائنا۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت الفردوس نصیب فرمائنا، آئی اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنا۔ دعا بکن مئے زگری برادر اللہ نے ہدایت نصیب فرمائنا۔ دعا بکن اللہ فلسطین مدد فرما، حماس مجاہدین مدد فرمائنا۔ اللہ اسرائیل آرا امریکہ آرا نشان عبرت جوڑ فرمائنا۔ اللہ پاک ہر کا مریضان شفا عطا فرمائنا۔ اللہ پاک مارا شمارا درسان ہرچ مشکلی پریشانی اللہ مئے مشکلان دور فرمائنا۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔